ሰላምታ እናብዘለኹም ወይ ጻሕኩም ኩብራት ተኻተልቲ ከማዓላትኩም ኢንተርቴይመንት ማራት ዓረብ ሽማገለኹናት ትግራይ ክትከውን ዝግበር ዘሎ ምድላው ቆጣዕ ምፍጣሩ ገዱ አንዳርጋቸው ንብልጽግና በዳህ ተሕቶት ከም ዘቕረበ ምግላጹ ሕብራት ኢማራት ዓረብ ኢትዮጵያ መሬታዊ ሓድነት ክሕልኤ ምባላ ኣሜሪካ ኣብ ጎን ህዝቢ ኤርትራ ከም ትቐውም ምግላጻ ዝብሉን ካልኦትን ቀንዲ ዜናታት ዝዕለትዮም ናብ ዝርዝራቱ ኢማራት ዓረብ ሽማግለ ኹናት ትግራይ ክትከውን ዝግበር ዘሎ ምድላው ቁጣዓ ፈጢሩ መንግስቲ ትግራይ ከም እንግሊዝን ኣየርላንድን ዝበላ ትግራይ ዝሕለቐ ሃገራት ሸምገል ትኾና ብዘይ ምፅዓርውን ነቐፌታ ይውሕዝ ኣሎ ተቐንዲ መዋሊት ዓሌታዊ ምፅናት ተጋሩ ዝኾነት ኢማራት ዓረብ ሽማግለ ኹናት ትግራይ ክትከውን ይስራሕ ከም ዘሎ ተሓቢሩ እቲ ኣብ ቀረባ እዋን ብነፋሪት ናብ ትግራይ ዝተላእከ ፋውስ እውን ንመዳዓ ዓሲ ዝመፀ እዩ ተባሂሉ ኣሎም እቲ ፍጻመ ንፖለቲከኛታት ትግራይ ክቆጥዕ ጀሚሩ ኣሎ እቶም ፖለቲከኛታት ምስ ኤርትራ ድሕሪ ዝተኻየደ ውግእ ዝተፈፀመ ጌጋ ውዕል ኣልጀርስ ሎም እውን ከይድገም ብኣግኡ ክእረማ ኣለዎ ክብሉ መጠንቀቕታ ሂቦም ውዕል ኣልጀርስ ንባድማን ኢሮብን ሓዊስካ ብዙሓት ቦታታት ትግራይን ኤርትራ ክወሃቡ ዘገድድ ናይ መወዳእታ ቀያዲ ውሳነ ዝወለደን ነቲ ሕጂ ኣብ ኤርትራ ብትግራይ ዝፈፀመቶ ዘስካሕክሕ ግፍዕታት ምፅናት ዓሌትን ክትፍፅም ባብ ዘርሓውን ሰነድ ምዃኑ ብዙሓት ይሰማምዑ ብዘይካዚ ውዕል መሪሕነት ትግራይ ኣብ ክልተ ተገሚዑ ትግራይ ናብቲ ለመወዲቓቱ ዘላ መከራ ዘውደቐ ሓደገኛ ውፅኢት ዘሰዓበ እውን ምዃኑ ይንገረሉ ሎሚ ህዝቢ ትግራይ ካብቲ ናይ ሽዑ ዝነበረ ሓደጋ ንውራር ናብ ዝኸፍአ ሓደጋ ወዲቖብ ዘለሉ እዋን መንግስቲ ትግራይ ንበይኑ ዝፍፅሞም ስምማዓት ኮነ ዘረባት ሓደገኛ ከይኮኑ ምስውዓል ከም ዘድሊ እዩ ተገሊጹ ዘሎ ኣቦ መንበር ባይቶና ኣቶ ኺዳነ ኣመነ መንግስቲ ትግራይ ብመገዲ ኬንያን ሕብረት ኣፍሪቃን ምስርዓት ኢትዮጵያ ዘርብ ከም ዝጀመረ ገሊጹ ኦሊሴጎን ኣበሳንጆ ብሕብረት ኣፍሪቃ ኬንያ ከዓ ብኣሜሪካ ተመሪፀን ክካየዱ ዝተሓስቡ ዝርርብ ኣብን ኢስያስን ስለ ዝነፀጎ ዓረብ ኢምሬትስ ክተካየዶ ምድላው ከም ዝጀመረ እዩ ሓቢሩ ኣብ ትግራይ ዝወረደ ዕንወት ብገንዘብ ክሒሳ ዓላማ ቃልሲ ትግራይ ንምጉሓል ሓደገኛ ጉዕዞ ከም ዝጀመረ ዝገልፅ ኣቶ ኺዳነ ትዝርብ እውን ኣብ ኣቡዳቢ ክኸውን ምንቅስቃሳት ከም ዘለዉ ገሊጹ ኢማራት ብገበን ትሕተት ሃገር እምበር ሸምጋሊት ሃገር ክትከውን ከምዘይብላ ብትሪ ዝተቃወመ ኺዳነ ኣመነ መንግስቲ ትግራይ ንዝርርብ ክቐርብ እንተኮይኑ ነቲ ጉዳይ ዝመርሕ ድልዱል ኮሚቴ ክቐውም ሓቲቱ ዝርዝር ኣንፈታት ናይቲ ዝርርብ ድማ ባይ ተወከልቲ ህዝቢ ትግራይ ከፍልጥ ተላብዩ መንግስቲ ትግራይ እቲ ዘሎ ካርታ ሒዙ ናብ ትዝርብ ክቐርብ ዘይኮነ ታሪካውያን ቦታታት ክምለሱ ክደራደር እውን ፀዊዑሎም ገዱ ኣንዳርጋቸው ምስ ብልፅግና ከም ዝተባተኸ ተገሊጹ ገዱ ኣንዳርጋቸው ቅድሚ 6 ዓመታት ምስ ለማ መገርሳ ብሓባር ኮይኑ ኦሮማራ ዝበሃል ውህደት ብምፍጣር ንምፍራስ ኢህወደግ መሪሕ እጃም ከም ዘለዎ ዝጥቀስ በዓል ስልጣን እዩ ገዱ ካብ 2008 ዓ.ም ክሳብ 2010 ዓ.ም ግእዝ ኣብ ዝነበሩ እዋናት ካብ ጎንደር ክሳብ ወለጋ ካብ ቡሬ ጎጃም ክሳብ ነቀምቴ ካብ ደሴ ክሳብ ሻሸመነ ካብ ወልድያ ክሳብ ኣምቦ ካብ ወልቃይት ክሳብ ወሊሶን ዝፈሰሰ ደም ተጋሩ ካብቶም ቀንዲ ተሓተቲ ምዃኑ ይንገረሉ ገዱ ኣንዳርጋቸው ኣብ ጎን ኣበይ ኣሕመድ ኣማኻር ድሕነት ኮይኑ ክሰርሕ ፀናሐ ኮይኑ በቲ ኣብ ልዕሊ ትግራይ ዝተኸፍተ ወራር ከም ዕድል ወሲዱ ወልቃይትን ራያ ናብ ትሕቲ ኣምሓራ ክኣትዋ ካብ ዝገበሩ ላዕለዎት ሰበስልጣን መንግስቲ ብልፅግና ምዃኑ እውን ይንገረሉ ገዱ ኣንዳርጋቸው ኣብ ሰሙን ኣብ ብልፅግና ኣኼባ ነጭጉ ወፂኡ ተባሂሉ ብስፍሓት ሰወርየሉ ኮይኑ ዳግሚ ህንፃት ትግራይ 100 ቢልዮን ብርሂብኩም ነቲ ብኩናት ዝዓነዎ ኣምሓራን ዓፋርን ግን 5 ቢልዮን ጥራይ ስለምንታይ ንወሃብ ኩናት ስለምንታይ ዘይቀፀለ ፋኖ ዕጥቁ ክፈትሕ የብሉን ኦነጌጥ ቃዓና ኣሎ ዝብል ጥርዓና ብልፅግና ኦሮሞን ካልኦትን ኣቕሪቡ ሰምዐ ምስኣነ ብልፅግና ኦሮሞ ኣምሓራን ብፍላይ ንሓድሑድና ምንኻስ ከም ዝኣተወ ብስፍሓት ይግለፅ ኣሎም ፋኖ ዕጥቁ ይፍታሕ ዝብል መርገፂ ብልፅግና ብትርቃወም ኩሉ ኣምሓራይ ከዓ ፋኖ እዩ ብምባል ንመርገፂ ብልፅግና ረጊፁ ዝወፀ ገዱ ኣብዚ እዋን ንመንግስቲ ኢትዮጵያ ከም ዝሓደገ ይዝረብ ኣሎም ሕብራት ኢማራት ዓረብ ኢትዮጵያ ግዛኣታዊ መሬታዊ ሓደነት ዘለዋ ኮይና ንክትቅፅል ከም ትሰርሕ ኣፍሊጣም መንግስቲ ኢትዮጵያ ብሓደጋ ምውዳቕ ኣብስሓ እንደሉ እዋን ኣብ መንጎ ብጎኒ ኢትዮጵያ ደው ዝበላ ሃገራት ሓንቲ ሕብራት ኢማራት ዓረብ ስለዝኾነት ህዝብን መንግስትን ኢትዮጵያ ወትሩ ልዑል ምስጋና የቕርቡ ክብል ናብ ኢማራት ዓረብ ዕዶ ዝገበረ ኣፈ ጉባኤ ባይቶ ፌደሬሽን ኢትዮጵያ ኣገኘሁ ተሻገር ገሊፁ
مبل عصرتو حدا حبراو قبائي مزانو بيتات أفريقا عربة وعالمين آسيا كاساتف أف قبائي بيتو فيدراشن إتيبيا أغنيو تشاغر قرنو قونت مس أف قبائي حقراو بيت حبرات إمارات عرب ساكر خوباش تزراري بوم تقبائي دحر مستافنا بهاقر سمل سأف قبائي أغنيو تشاغر كلتياتن هاقرات أبها لي ساينس ان تكنولوجي ان توريزو من كارو تعوتات انس انها حيا لسنها الركباتن كمزلوهم بمقلات زدمان أبزبر رفحونا تاو درجة خمزمع بلا رديوم فقبائي هقراو بايتو حبرات إمارات عرب ساكر هو باش بوغنو إتيبيا حيالن وحوس مريتا وحد النزلو هقر كوينا خد كتل أمنات هزبن منقسون كمزخونا كمزقلتان نبايتو فيدراشن إتيبيا بمتكاس معكنا زينا إمارات عرب قلتان أمريكا أبغون هزب إرتراخن تقوم أفليت أم أبا هقراو معالتي لخا دكانستيو حسابا بسلامة ومقدي بمقلات أم زي حقا وأقباب عصرتو حمش عامة لعليون أبيت ما أسرت نزركوا نبرس وسلطان جوغان دكانستيو إرتراخن بمزكاري قبل إمباسي أمريكا بإرتراخ قليسوم أما أقاد أمخينو أب إرتراخ حيالو أسرات حلنا دكانستيو خوينن إتن تقادلتن سوى سلطان زنبرا أسرات قنا نتن كالوتيو كلاين قبل إتي إمباسي أرديوم من بعلى سير يوهانس أسير في الساعتين مريم حاجوس سنايت دبساي فيزا سعيد سهام عالن كالوتن قل خابتن بزي أبس أنا بيت محيرز اللي بدك أنا سيخر الساعة زي قبان إرتاينين مبالون يقلت قسي إرتاين أهقراو معالتا في الطوب مهابة بزوان أبي إرتاين زركبا خلاتن أسرات بوليتيكا لك أنا سيخ فتحنا حتى الزبالتي إمباسي أمريكا بقول نهز بإرتاين دو كتب لياخ بالدماء أغنزيبوم كينات يوكرين روسيا ندادي أنت أجيلو قرب غاز كتاكوارس مخانا أتنكي غام روسيا حقرات معرابة بلعل ندادي روسيا أقرهات من بارن تلاقت إلن ناب جرمن زرق حق أندم اسمر غاز كتاعات أخم تغيل أتنكي غام مغتل كدامي منيسر أليكساندر نوفاك ناي روسيا ندادي من تساقا بعداق عالم عناو مزز كس عبيب بمبال واقا برميل ندادي ناب سلسم إت دولار كعرق كمز غيل أتنكي غوم روسيا بلعل يوكرين ورار من فتس أماسي عبو أمريكا مس مشارخ طاب كرب نداد إقدان مقبار كتزار بيات أني حام جرمان النيزرلاند انقنانة يتمالي سوني أبلعل غرب نداد روسيا إقدان مقبار تهو تنزو دو تلمي نتيجان أم حبرات إوروبا أسات 400 ميتاويت غازن 300 ميتاويت ندادن كاب روسيا خمز ركبن كربات روسيا انتر آتو خليفو نززتك خمزي إلا يقلز ألكسندر نوفاك أب هجرة تلفزيون روسيا قريبة أبز حلفه من الأختي أبعد جا أوروبا أن نادي روسيا بقول تفكت كأزي حس بيلوم عمتات كوس سليو ني أوروبا أنت ذكمت لما أزي خبر قونيو أم ودا تابز سعبين أزيم كسيم كبلون وسيخو أتنكي قوم تيم خدل كدامي من يسر نتي جرمن نمدس كالفقاد مسرح مسمر تحت بحرين نورد ستريم تون زهابة توسان عمل كيتو عبن داد زكبر اقادا حنا مفداي كاس عبي خيلي وخبل عتنكي غوم نورد ستريم 2 قاب روسياوي تودا بسينت بيترس بارك ناب لامين جرمن غاز نمال اخت سرحة بتحت بحري بالستيك ناستات شحن كل تمئتين كيلومتر زرقح مسمر نداديوم تيناي بالتيك مسمر ندادي اتعصر تبيلين واتس استقبر اللو بروجكت عبز حلفه ورح مسكرميو بروجكتو تزازيموم فرقوز عطي بروجكت من قصر روسيا زونن قزيف كوبان الندادي غاز بروم كشفنون كلو تسرف فرق اخاق كم شيلين انجنز عمسلو كوبانها تسعات معرابيهم وويلومهم لما سمر ندادي زاقيدنا يسرح فقاد زي رخا بقينو روسيا تنسل تزوبات مبرق يكرين افلت ودحر مهابان سراوي تامل اخان سعيبو جرمن فقاد مهاب كالي عطيام ألكسندر نوفاك تماسالو ساننا يوموسادنا مسمر ندادي نورد حاده قداناي منبار مسلا لنا خبل تزاريبوم روسيا قداميتي افرايت بحرياوي ندادن كالايتي افرايت دف دف زيتن كوينا زخونا قبل علي اندسريا وصعات روسيا زقبر معكم نقطة واخوغود وخمز خل يقلس يوكرين معرباوين هاقرات قبل علي روسيا خمز عينت قدا خاص دقاخت محسنة قوان تسانحت تانك من هارواقاتات كيكوون قن تساقي اللوم سوني أمريكا بت روسيا نبقر أتها قرأت تقرون دا ديگ دبن مقبار زر ربكم زيكا يدت دحر مقلاصة أوش تعسة تربعة عمتات نفل ما قيزي واغا حادة برميل ندادينا 133 دولار كب إلو اللوم
ኣሜሪካ ምስ መሻርክታ በዚ እገዳ ክትቅፅል ከም ትኽእልን 300ታዊት ነዳዲ ጥራይ ካብ ሩስያ ከም ትርክብን ማዕከን ዜና ሬውተርስ ፀብፂቦም። እንተኾነ ጀርመን ነተብ ልዕሊ ፀዓት ሩስያ ሰፊሕ እገዳ ንምንባር ዝብል ሓሳብ ሰሪዛቶላ። ቻንስለር ጀርመን ኦላፍ ስኮላዝ ኤሮፓ ኣብ እዋን ቀረቡ ዘውሕሰሉ ካልእ መገዲ ስለዘየለ ኣብ ልዕሊ ፀዓት ሩስያ ማዕቀባት ከይግበር ብፍላጢና ናፃ ጌርናዮ ክብል ገሊፁ። ተምባርክስ ክቡራ ሰማዕትና ነዝዕሊ ዝበልናዮም ዜናታት ነዞም ክትካተልዎም ፅናሕኩም ምስሊ ነይሮም። ኣብ ቀፃሊ ብካልኦት ሓደሽቲ ዜናታት ክንረኸብ ኢና። ሰላም።